مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. بابا خير ته اٿئي؟ پنهنجي ئي منهن سان ويٺو ٿو ٻولين. ٿيو ڇا اٿئي؟ مانجهند جي اسٽاپ جهڙو کڻي منهن ڪيو اٿئي. امان منهنجي پيٽ ۾ الائي ڇا ٿو ٿئي، تون مانجهند جي اسٽاپ جي ڳالهه ٿي ڪرين. سن، آمري، کماڻ، مانجهند، کاڻوٽ، ٻڍاپور، انڙپور وارا سڀ رشڪا منهنجي پيٽ ۾ ڊرون ڊرون ڪندا ٿا وتن. توسان خير ته آهي؟ ائين چپ لڳي ويٺي آهين؟ اما، مٿي کي ڦيري پئي اچي، دل ڪچي ڪچي پئي ٿئي. الٽي ڪرڻ تي دل ته چوي ٿي، پر الٽي اچي ئي ڪانه ٿي. ان جو مطلب دائي جي ڪکن اثر ڪيو آ. سلا، نه دعا، نه هيل، نه هاء. اهو هوٽل تي ٽنگيل مئل مرغي جهڙو ٻوٿ ڪيو آيو آهين، خير ته آهي؟ ڳالهائڻ وڏو مسئلو ٿي ويو آ. اڙي وري مون واري سالي پاوليء سوٽ آهي يا؟ مان ته سمجهان ٿو ته تو واري سالي ڪٿي مون کي طلاق وٺي هلي نه وڃي. ڪاوي پنو آ. اڙي اهو ته مان به ڏسان ٿو پنو آ. رکيو ڪنهن آ؟ عيسي رکيو آ. عيسيٰ استعيفا ٿو ڏئي ڇا؟ اڙي ڇو استعيفا ڏيندس، ٻن ڏينهن جي موڪل جي درخواست ڏني اٿم. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.